faites-nous une évaluation depuis l'apparition du virus ici dans ce service. Eh bien, écoutez, la situation de la pandémie à Covid, comme vous le savez, nous avons eu la première grande vague au Maroc autour du mois de novembre 2020. La deuxième grande vague que nous avons accusée ici, c'était autour du mois d'août 2021. Qui était une vague où on a vu que le virus a atteint plus de malades et où il y a plus de malades qui sont arrivés en réanimation, mais c'est une vague qui a été plus courte que la première. D'abord, pour le moment, nous sommes dans l'expectative devant ce nouveau variant Omicron qui est en train de flamber un peu partout dans le monde. Nous sommes dans l'attente de voir comment ça va impacter le Maroc, comment ça va impacter les hôpitaux et comment ça va impacter la réanimation. Logiquement, le virus devrait évoluer en étant de plus en plus contagieux, en contaminant de plus en plus de monde, mais en étant de moins en moins virulent, c'est-à-dire en entraînant moins de formes graves, moins de formes qui arrivent en réanimation. Nous sommes dans l'attente de voir si cette hypothèse va se vérifier. Nous sommes préparés à faire face à toutes les hypothèses en réanimation. Voilà. Donc les réanimations sont là. Normalement, la diffusion du Covid sous sa forme Omicron, elle a commencé, on va dire, autour des fêtes de fin d'année. Là, effectivement, cette semaine, on assiste à une augmentation des chiffres, des PCR positives. Maintenant, ces malades, on peut penser qu'ils ne sont pas encore arrivés en réanimation, que les malades qui sont en réanimation actuellement, probablement sont des malades peut-être du variant précédent, du Delta, et que si ce Omicron entraîne des formes graves qui relèvent de la réanimation, on devrait voir ça peut-être à partir de la semaine prochaine, on va dire à partir du 10 janvier, entre le 10 et le 15 janvier. Donc nous sommes dans cette expectative et bien sûr nous sommes prêts à faire face à toutes les hypothèses, celle-ci ou une autre. Très bien. Racontez-nous la phase la plus dure. Comment vous l'avez vécue et c'était en quelle période? Alors la phase la plus dure, alors par dur probablement, je définirais dur comme étant peut-être la phase où nous avons dû faire face au plus grand afflux de malades et je dirais à ce moment-là que c'était probablement le mois d'août 2021 où il a fallu ouvrir des unités de réanimation les unes après les autres pour répondre aux besoins de lits de réanimation et il a fallu s'organiser, mobiliser les gens les uns après les autres et donc ça a requis effectivement d'importantes ressources logistiques, humaines, matérielles. Donc dans ce sens-là, ça a été un challenge, ça a été un vrai challenge. L'équipe qui vous entoure, les infirmiers, les médecins, dans quel état d'esprit ils sont? Écoutez, les personnes sont, nous sommes tous en train de faire face. Nous sommes en train de faire face, c'est notre métier, nous vivons ça en tant qu'être humain aussi, donc c'est quand même beaucoup de transformations et beaucoup de défis à relever au quotidien, que ce soit dans nos vies professionnelles ou personnelles bien sûr, donc c'est beaucoup de réorganisation, beaucoup d'adaptation, beaucoup d'agilité à développer et puis je pense que nous sommes tous en train d'apprendre à faire face au jour le jour aux difficultés qui peuvent survenir. بغينا نعرفوا الحالة ديال الكوفيد من نهار بدات هنا في هذا المستشفى شحال تقريبا استقبلتيو شحال من مرضى كانوا مصابين شحال
تقريبا تشافاو وخرجوا، وكيفاش دايره الحاله حاليا؟ الوغ ما نقدروش نقولوا شحال من مريض شافوا هذا السبيطار منين بدات الجائحه، لان عرفنا 4 ديال المواجهات متابعين متتاليه، وكل موجه كتكون مفروقه على الثانيه بشهرين. يعني ما كنجيو فين نخرجوا المرضى اللي جاوا من موجه حتى كتكون الموجه الثانيه دخلت. دونك دوزنا الاف والاف ديال المرضى. كاين مرضى اللي دازوا غير في لي سوان انتونسيف، يعني ما كيكونش الحالات ديالهم صعيبه بزاف، ما كيمشيوش كاع للانعاش، ولا كيمشيو لواحد السرابس اللي قل من الانعاش بواحد لو دوغري. وكاين المرضى اللي كيمشيو للانعاش نيشان. دونك جيتوا لهذا السيرفيس اللي هو اول مسار كوفيد اللي كيشوف المرضى في الاول فاش يلاه تيدخلوا. الوغ المرضى فاش كيجيو لهنا كيجيو سواء بتحليلات بي سي ار بوزيتيف، يعني كتكون ايجابيه، او لا تحليله انتيجينيك بوزيتيف، او لا ان سكانير، او لا كتجي غير بحاله ضيق في التنفس. ملي كيجي لهنا كيدخل لهاد الصاله اللي مورايا، كنديروا له الاكسجين، كنديروا له التحليلات اللي باقيين ناقصينو، كنديروا له السكانير اللي ما عندوش. وديك الساعات كيعيطوا الطبيب الانعاش اللي كيكون هو اللي كيدير لا ليزون ما بين هاد السيرفيس ديال مضاد الصدمات كوفيد والسيرفيس ديال الانعاش كوفيد. بحال اللي شفتوا قبيله وخدانا الاخ هذاك، هو عيطوا لنا على واحد المريض دابا حاليا عنده ضيق في التنفس، شفنا السكانير ديالو جاي واجد، دونك هذاك خصو يمشي للانعاش. دونك شنو هما الحالات اللي كيتشافوا؟ فهما حالات تقريبا اكثر من 80% او لا 85% كلها كتشافى. كتبقى ديك 15% اللي سواء كتبقى بالمضاعفات، سواء الله يرحم الجميع كتوفى، وهذا راجع لبزاف ديال الحوايج. الوغ اول حاجه هو الواحد اللي ما كانش عنده التلقيح ديالو كامل او لا ما ملقحش كاع، فهذا كياخذ لي 2 تيير، يعني 2 على 3 من المجمل المرضى اللي كيكونوا في الانعاش. دونك نعاود سواء ما تيكونوش ملقحين بتاتا، سواء كيكون البرنامج التلقيحي ديالهم ما كاملش. ثاني حاجه اصحاب الامراض المزمنه، ونبدا بداء السكري وداء السمنه اللي هما اول وحدين اللي كيردوا هذا الكوفيد خطير على جسم الانسان. وثالث حاجه اللي خصني نشير لها هو التعطال في التشخيص او التعطال في بدايه الدواء. حنا كنعرفوا ان البروتوكول الوطني اللي حطته وزاره الصحه فهو بروتوكول ناجح جدا في جميع، وكاين بزاف ديال الدراسات، جميع الدراسات المجمل اللي كتخرج في هذاك اللي كتخرج حاليا في دول اخرى كتقول بان هذاك البروتوكول فهو ما كيعطي الا شنو نقولوا لا غيريزون، يعني بنادم تيبرا الا خداه في الوقت ديالو. دونك هذا هو اون جينيرال لا بانديمي كوفيد. الحاله اللي عشتيها انت كانت هي الاصعب في هذه الفتره ما بين 2019 الى يومنا؟ الوغ باش نقول لك الحالات الصعيبه هو فاش كيجي عندك واحد صغير باقي بصحيح، زعما باقي مازال يكون برودكتيف، مازال يعطي في الحياه ديالو، يعطي البلاد ديالو، وكيجيك في حاله مستعصيه من ضيق التنفس، من الالتهابات، من داك لوغاج السيتوكينيك اللي كيكون التهب له الريه كلها وقاس له اعضاء اخرى. فهادو هما الحالات الصعيبه اللي كتبقى تقول 30 40 عام مازال يولد، مازال يعطي، مازال يدير عائله، رب عائله، بعد خلاص كيجي وليداتو صغار. هادو هما اقصح وحدين اللي كيقصحوك بزاف. لا فاغ ديالكم انتم بالنسبه للاستشفاء افيسان الى كوني لا فاغ لا بلو ديفيسيل غراف، شنو هي؟ فين كانت؟ 19 20 2021؟ الوغ نقدروا نقولوا شتاء 2020 والصيف 2021. الوغ شتاء 2020 وبدايه 2021 فكانت صعبه شويه، لان كانت واحد الموجه ديكالي شويه على المدن الاخرى، وكانت بدات في شهر 10 وما زالت حتى لشهر 1 الاخر ديالو شهر 2، كانت شويه صعيبه. وديال الصيف شهر 7 وشهر 8 اللي انا كنت هنايا ديك الساعه كانت هي شويه قاصحه، لان كانوا المرضى فريمون ما كانوش تلقحوا وجاونا حالات مستعصيه كثيره. اوميكرون بديتوا تحسوا على انه كاين؟ وي الوغ هاد لا فاغ اكطويل فهي سي اون فاغ مخلطه، فيها شويه ديال الدلتا وفيها لوميكرون. سيرت لوميكرون غادي كياخذ البلاصه ديال الدلتا باسكو كيتنقل اكثر، كينتشر اكثر، الي موان غراف اون فا دير شي لي فاكسيني. دونك كنشوفوا ان الناس اللي خداو الجرعات ديالهم ب3 فهما ما عندهمش الاعراض، يسون با سيمبتوماتيك، او عندهم اعراض طفيفه جدا. اللي عندهم 2 ديال لي فاكسينا، 2 ديال اللقاحات وقريب، يعني ما فايتينش 6 شهور حتى هما، فهما حالات غير مستعصيه كيجيو بهذا باعراض طفيفه قليله بزاف. وباقي الدلتا، والدلتا كنحسوا به عاوتاني عند اصحاب السمنه وضيق وهذا اصحاب السمنه وداء السكري، هما اللي كيجيو في ضيق التنفس، سورتو الا فاتوا 10 ايام ديال الاعراض وما خداوش الدواء ديالهم.